Naushahro Feroze district reporter Muhammad Hassan Soomro Tharo Shah ۾ A C Briyar شهر جي مختلف پيٽرول پمپس ڪرياني جي دڪانن سبزي ۽ فروٽ فروشن جي دڪانن تي ڇاپا وڌيڪ اگهه وٺندڙ منافعي خور واپارين مٿان ڏنڊ هنيا ويا ماپ گهٽ هجڻ تي پمپ سيل ڪري ملازم کي گرفتار ڪيو ويو اي سي جي ڇاپن جو ٻڌي منافعي خور واپارين ۾ ٿرٿلو ڪيترائي دڪاندار دڪان بند ڪري فرار ٺاروشاه ۾ اي سي بريا مستقيم قريشي شهر جي مختلف پيٽرول پمپس، ڪرياني جي دڪانن، سبزي ۽ فروٽ فروشن جي دڪانن تي ڇاپا هڻي ڏنڊ وڌا ويا. ڪارروائي دوران اي سي پاران ماپ گهٽ هجڻ ۽ غير معياري تيل هجڻ تي شيخ پيٽرول پمپ کي سيل ڪري سندن مٿان هڪ لک رپيا ڏنڊ هڻي هڪ ملازم جنسار جروار کي گرفتار ڪيو ويو. جڏهن ته اي سي بريا مستقيم قريشي شهر جي مختلف ڪرياني جي دڪانن، سبزي ۽ فروٽ فروشن جي دڪانن تي ريڊ لسٽ چيڪ ڪري وڌيڪ اگهه وٺندڙ دڪاندارن مٿان ڏنڊ هنيا ويا. ان موقعي تي اي سي بريا مستقيم قريشي ميڊيا کي ٻڌايو ته رمضان شريف جي ڀلاري مهيني ۾ ڊي سي نوشهروفروز جي حڪم تي منافعي خور واپارين ۽ شهرين کي ٻنهي هٿن سان ڦريندڙ پيٽرول پمپس مالڪن جا پمپ سيل ڪري منافعي خور واپارين مٿان ڏنڊ هنيا ويا آهن. هن چيو ته عوام کي ڦريندڙ منافعي خور کي هرگز بخش نه ڪيو ويندو ۽ سندن خلاف ڪارروايون جاري رهنديون. جڏهن ته اي سي جي ڇاپن جو ٻڌي ڪيترائي منافعي خور واپاري دڪان بند ڪري فرار ٿي ويا.